میݙا اشرف المخلوقات بھائیو، بھاویں ہندو یا مسلمان، میں اتنا کمزور ہوں کہ میرا کوئی بھائی بیٹا کمانے والا نہیں۔ یہ میرا یتیم بیٹی ہے جس کا ماں نہیں ہے، اور یہ میرا معصوم بیٹا اس کی پاگل گھر والی سے پیدا ہوا جو اس کی ٹی بی کا مریض ہے اور ابھی اس کے ہاتھ ٹوٹ گیا، کیونکہ اتنا بھی میرے پاس گنجائش نہیں کہ کسی سکھر یا کسی جیکب آباد، کسی اور جگہ پہ میں اس کی کسی کمہار کے پاس علاج کے لیے لے جا سکوں۔ اللہ کے علاوہ ہمارا کوئی سہارا نہیں۔ میرا آل پاکستان میں اپیل ہے، نہ میرے کو کوئی بے نظیر سپورٹ ہے، نہ میرے کو عمران سپورٹ ہے، صرف باقی عوام کی سپورٹ۔ یہ 10 فوٹ والا ہمارے یہ معصوم بچوں کا زندگی چلا رہا ہے۔ اس لیے میں سب ہندو مسلمان سب کو اپیل کرتا ہوں، ضلع ڈیرہ بگٹی، وݙا شاہواں کالونی، خیبر گیٹ کے سامنے۔ یہ میری عاجزی سوال ہے سب سے، اگر کوئی مسلمان یا ہندو، سب اشرف المخلوقات ہے، پر میں اس وقت کہ میری گھر کا حالت یہ ہے، اگر کوئی مسلمان ہو تو میری سپورٹ کرے، نہیں تو اتنا بھی میرے پاس گنجائش نہیں ہے۔ میری یتیم بچی میری ہاتھ لے کے چلتا، میں دونوں آنکھوں سے نابین و محتاج۔ میرا خدا رسول جو ہے، خدا والے، کوئی میرا ساتھ نہیں۔ اگر کوئی ہے، کوئی ترس مند علاج والا تو میرے ساتھ مدد کرے۔ کیونکہ میرا کوئی سہارا نہیں، نہ میرے کو سر چھپانے کا جگہ۔